سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه مرغ سحر تصنیفینین آموزشینه باشلاییرام. بو تصنیفده کؤکوموز فا کؤکودور. فا یئریندن چالیریق. آلت سیملریمیز تیونرده. اوست سیملر اورتا سیملر. اول بؤلومون چالغیسینی چالیم، سونرا کئچک آموزشه. بو چالغیسی ایدی. کئچک ایندی میزان به میزان آموزشینه. میزانلاریمیز اوچ دؤرددور. ایکی میزان اولین چالغیسی بو حالتده‌دیر. دودا اوست سیمده بیر بالاجا ترمول ائله‌ییریک. آلت سیمله ایکیمینجی بارماقلا فادا راست مضراب ووروروق. اولور دو، فا، بیر قدم اولور، بیر میزان. دو، فا، ایکیمینجی میزانیمیز فا، فا، دو، مضرابلار راستیدیر هامیسی. ایکی دنه فادا راستی ووروروق، بیر دنه دودا اوست سیمده راستی ووروروق. پس کل ایکی میزان اولور دو، فا، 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 دو. بو حالتده اولدو. گئدک ایکی میزان بعدی‌یه، چالغیسی بو حالتده‌دیر. اول قدمی فا، دو، ر.